هاللويا أرستي مستمزمور ياتخيل زابير زبالي زخون آمين أملاح كابو قالو يدزارب آمين زابير بقالو كل جزء يزارب سمو بروخ يخون زابير عبي سلازخون آمين نا أملاح تأمنا سبع حفرني آمين شمو بروخ يخون زابير هاللويا أملاح أبي وتنا زجرم زجبر أملاح لهم معلتون كزاربكم يو زابير بمنفسه كزاربكم يو آمين أملاح منفس سلازخونه آمين سمو بروخ يخون آمين أملاح عبي شمو بروخ يخون زابير سبسي كاب زابير أنت تماهر تراينا أملاح زجلجل كاب زابير أنت ده تماهركا منفس قدوس أنت زي مهركان أملاح تجلجل أي تخليها نمنتاي سب مجمرتا كمهار الله نمهرود ما خمسل الله نمثل أريو خن لوات إن عن خيز زلنا كاب من تماهركا خن أتمثل ولا زيوم ناي مدري تماهر نمهروم يوم دمسلو نمنتاي تتمرت ترى الله تمرت أب سبعة أنت الله ترى الله حلاف الزخونة ترى الله ناي مدري ناتنا جن سماياو زي حلف ترى الله سلزي أبز مدري زي ممهروم دحري دمسلو خينهم ناي سمايك نبونا تزال على ما أبون مسل سلزي تنبيت أساس انتهي بالمسلكم ميراف 54 فوضى 10 سلسته دقيقة كابك زابير تمهارك خونو يوم زول دقيقة كابك زابير تمهارك خونو يوم دقيق زابير كاب يوم زمهارو كابك زابير سلام دقيقة دم عبك خوني زبل كابك زابير تمهارت راي انتهي اللوا سلام اللوا سكام بباناتو كلاتهم دقيقي بإجزابير كمهارو إيوم سلام دقيقون عبيك خوني شو بروح يكون كلهم دقيق سكاب إجزابير تمهارو خون يوم حدا كوا خي طرفه دقيق إجزابير زبلا كلهم كاب يوم زمهارو كاب إجزابير تمهارو سب كا كل جزينا عملاخ يزقلق بمنفس تمهاره بمنفس تمهاره نعملاخ يقلقل بمنفس تمهاره بمنفس قدوس تمهاره بمنفس قدوس تمهاره هن ريومنا منفس قدوس تمهارو كلهم نعملاخ أقلقلهم انتا خاي مثل نيروم نتي ممهروم يمثل نيروم تمرتهم دمان عايز مدري كونا ناي سماي سلزغونه أبهيوتهم فلوي نغر نيرو فقر نيرو ممهروم انتاي نمثل كنرينا ممهروم مجمرتا فقاريو ويتا يسوس انتايو فقاريو فقري لعل كل تفقر كابيات منج كاب يسوس يات منج نسو فقر انتولوسي كل فقر دما خاب ايد منجو سلازي كلتا اغلغلت نيرو مابز مدرزي حدا غويتانا يسوس كريستوس حدا خا موسى توم ناي موسى اغلغلوت ناي يسوس اغلغلوت موسى خزارب كل انتا يلو مسلكا كمز خما يلو دق اسرائيل انتا ادناغيروم كمز خما يسل زبره لك اخ موسى يصبيو نيرو اتا قال بقال انتا يتبل كمز خما ياتبل كمز خما يسل تبل خمزلاتا انت وسيت كا مغلاط منفس قدوس كم موسى هتصبي يسوس ግን كم موسى يكون ስለዚህ كمز خما يسل زبلو خم موسى طراي يصبيو نيروم موسى طراي موسى يلبلبوم نيرو قال املاح قد بمنفس انت تغليصلكا يسوس من مخانو مفلطك እጅግን ከምዝ መሃይስ መሉ ታጠቅስም ዘላው ሲደዋ ሙሴ ይጽበይ ነር ሙሴ ጥራይ እንዳበሉ የማይቶም እጁን ነው ይጽበይ መወዳታ ግን አብቲ ከሪኦም ኮሎነሪ ሙሴ እንታይ መሃኑ ሙሴ ጽላሎት መሃኑ ሙሴ ሐላፉ መሃኑ ሙሴ ጽላሎት መሃኑ ሙሴ ከቶም ድደለ ዓድ ምድራዊት መሃኑ እግዚአብሔር ይወዝ ነበረ ከነአን መሃኑ ኢየሱስ ግን ሰማያዊት ኢየሩሳሌም መሃኑ አብዚ ትፍልልይ ስለዚህ ሙሴ እንታይ ይመስል ነሩ ንሙሴ ክንደይና ዘዳግም 18 ካብ 15 ክሳብ 17 ክሳብ 18 ከም በለይናቱ ካብ 15 ምዕራፍ 18 ካብ 15 ክሳብ 18 ለትናይ ሙሴ ዘረባ ኢየሱስ ወይታይ እግዚአብሔር አምላክካ ካብ ማእከልካ ካብ ሓዋትካ ከማይ ዝበለ ነብዩ ከተንሳልካዩ ንዑኡ ስምዑ كمتي أبهروك بمعلتي أخيبا كمزي إلكا كاب إغزابير أملاكا زلمنكايو مأنتي كي موت مليسة دما إغزابير أملاكي كي سمعن زعبي حاوي إزي دما داقم عيرئن
እግዚአብሔር ከዓ እቲ ተዛረብኮ ጽቡቕ እዩ በለኒ ሽሙ ብሩኽ ይኹን እግዚአብሔር ዓብይ ጽናሕን ሰብኣይቱ ይቐጽል ሽሙ ብሩኽ ይኹን እዚኦም ሰባት እዚኦም ደቂ መዛሙርቲ ናይ ሙሴ እዮም ነይሮም ኩሎም ደቂ እስራኤል ደቂ ሓደ ኣቦዮም ኣቦኦም ድማ አብርሃም ይበሃል አብርሃም ድማ ያዕቆብን ኢሳቅን ወሊዱ ተባዓል ጽዋዓ ድማ እስራኤል እዩ ወይ ካ ያዕቆብ ዝነበረ እግዚአብሔር ሽሙ ቀይሩ ክትቀመሉ ጀሚሩ እግዚአብሔር እንተደሊካ ሽሙካ ቀይሩ ክትቀመልካ ኸይሉ ስለዚ ሱን ዘታልል ስለዝነበረ ሽሙ ቀይሩ ተጠቂምሉ ንሕናውን ደይን ጠቅም ዝነበርና አሽማትና አመንቲ ኢሎ ቀይሩ ይጥቀመና ኣሎ ሽምና ሕማቅ ይነይሩ ቀደም ዓለማውያን ኢና ነርና ሕጂ ዓለማውያን ዲና አይኮናን መንፈሳውያን ንበሃል ስለዚ ያዕቆብ ካንታይ ነይሩ ያዕቆብ ነይሩ መታለል ነይሩ ቀይሩ ወግን እስራኤል ይልዎ ስለዚ ኩሉ ጊዜ እግዚአብሔር ቀይሪ ይጥቀመልካ ከምዘለዋ ይጥቀመልካ ሽሙ ብሩኽ ይኹን ሙሴውን ክጽዋዕ ከለ እንታይ ኢልዎ ቀይሪ ይዎ እዚያት ኣሳንካ ካብዚ ኣውፅእ ኢልዎ ዘጸአት ምዕራፍ 3 ኣለና እንታይ ኢልዎ እዚያ ቅድስቲ ምድሪ እሞ ሳእንኻ ኣውፅእ ኢልዎ ስቁ ኢሉ ይጥቀምኒ እግዚአብሔር ቀይሪ ይጥቀመልካ ስለዚ ሳእኑ ምስ ኣውፅአ ማለት እንታይ ማለት ሳእንኻ ኣውፅእ ኢልዎ አካይዳ ናይ ደቂ ግብጺ ናይ ግብጺ ተማሂሩ ናይ ግብጺ አካይዳ ቀይሮሞ ቀይርካ መንፈሳዊ ጉዕዞ ጅምር ይኻሎም መዓልቲ ሳእኒ ቀይረልካ ይልዎ ያ ሳእኒ ድማ ወንጌልያ ሳእኒ ድማ ንምትሓንያ ሳእኒ ድማ ክልተ ነገር ኣለዋ አካይዳኻ ትቀይር ናይ አምላኽ ሓሳብ ትቀይር ኣብ ሓድሽ ክዳን ወንጌልያ ትብል ስለዚ እግዚአብሔር እንታይ ይቀይረካ ቀይሪ ይጥቀመልካ ስሙ ብሩኽ ይኹን ንዓና ድማ ሽምና ቀይርዋ አመንቲና ንአምላኽ አመንቲ በእምነት ደው ንብል ገይርና ካብ ናይ ዓለም መንፈስ አውጪና ስለዚ ደቂ እስራኤል ሰዓት እዚ ደቂ እስራኤል እንታይም ኮይኖም ከምዚ ኸማይ ስለዝበለ ከም ሙሴ ጥራይ ጽበየ ሕጂውን ቃል አምላኽ እንተደይ ተገልጸና ከም ዘለዋት ያ ፍዴል እንተሚምና ፍዴል ያ ትኾነና ምግላጽ ክንረክብ ኣለና ቃል አምላኽ ምግላጽ ክንረክብና ኣብነት ዓይንኻ እንታ ጎስጎስካ ዝጎስጉትካ ደርባያ እንተልከስ ዓይነይ ከውጻት እየ ኣይውጻኒ ኣብ ዓይነይ ጉንዲ ኣብ ሓሳበይ ጉንዲ ኣብ ህይወተይ ኣብ ዓይነይ እንዳርአየኒ ዘሸግረኒ እቲ ሓሳብ ዝውጻየ ዝብለኒ ዘሎ እግዚአብሔር ዓይነይ ክፉእ ተርእየኒ እንተኾይና ገለ ዘይጠቅም ተርእየኒ እንተኾይና እቲ ሓሳብ እዚ እንታይ ገብረለኒ ካባይ ሮማ 12 እንታይ ዝብል በመሕዳስ ሓሳብኩም ተለወጡ ዝብል በመሕዳስ ሓሳብኩም ተለወጡ እምበር ነዚያ ዓለም እዚያ ኣይትምሰልዋ ንመን ኢና ክንመስል ጠዋይና ንመምህርና መምህርና እንታይ ዝመስል ዘለካ ኣውጪኡ ናቱ ዘምስለካ ሙሴ እንታይ ገይርዎ ኣብ ምድረ በዳ ሳእንኻ ኣውጪ ኢልዎ ስለዚ ሳእንኻ እንተውጪኻ ዘለካ ነገር እንተውጪኻ ሒዝካ ድመጻኻ ኣብ ግብጽ ሒዝዎ ድመጽ ካብ ግብጽ መጀመርታ ክወጽእ ከሎ እንታይ ገይሩ ሰብ ቀቲሉ ይወጪ ክቐትል ከሎ ግን ጽቡቕ ገይረ ይቐትል ኢልዎ ንሕና እውን ሕጂ እውን ኣብዚ ሰዓት ዝኣመንቱ ኮይንካ ሰብ ትቐትል ትኽእል ኢኻ كم موسى جنا يكونن ناي موسى كم زلات هذا قتل حججن إحنا بحساب كن قتلنا خيرين لأنه تي إجزاء كل التناجر كأيرو بزمدرزي زار بولس لا دلوه موسى زجبرا زنا بره كم زل لوي عبنات كتأوسه موسى ما قد عسرت حدا معلت 4 معلت كلل 4 عمد كلل زبالهم ما قد عسرت حدا معلتي نكان عن بأجري شما حندا بالو نكان عن كأتو يمنير كل بجبري موسى زجبرا زنا بجبري عماو خلا عماو شوي كيد قبل كلا يخيديو كل نجار بجبري يسوع كريستوس جن منفساوي يسوع كريستوس أبيتينا نانا أب سماوات يورسالم كلتين يورسالم زبالة مدراوت يورسالم الله سماوات يورسالم الله يسوع كريستوس أبتيع السماوات يورسالم يتينا بيسب زيت السرحت أبعتينا موسى مدراوت يورسالم أتيوم جن أوتيوم يخافت بارنت جزياو بارنت أوتيوم خافتنا يفرح جزياو يسرح لموسى يسوع جن زلا علماوي يسرح سلازي حجون قال أملاخ أنت تقولي سلكاب منفس زلا علماوي مقلات يخاطركب كم زلات أنت بليس كاخا خم ناي موسى مدراوي مقلات إذا قال إذا خم زلا ويزخون كم تتقل سلكا يخاطنبر قال أملاخ كم زلا كاف ديل أنت بيب كا كم تموسى زرخوا كم أتركب بمقلات أنت رخيب كاها سماوات يورسالم يقل سلكا كبر أملاخ يقل سلكا نمام هركا يمسلكا شو مبروك يكون إجزابير أملاخ
بمنفس تراي زغلغل سمو بروخ يكون بمنفس انت تغلغلو تراي እግዚአብሔር ዘረዳካ አነ ምንም ተጣዋይ ብልኔ መንፈስ ቅዱስ እንተ ይደገፈኒ ካብ ኩሎም ደኸምኩ ሰቤ ግን መንፈስ አምላክ ሳይ ስለዘሎ በአምላክ ይምካህ ትዝምካህ በማን ይዝምካህ በእግዚአብሔር ይምካህ ስለዚህ በጎይታ ይምካህ ባህ ድማ ድብለኒ ሃሌሉያ እንደዳ ሙሴ ዝገበራን ኢየሱስ ዝገበራን ክንርኤኒና ሙሴ እግዚአብሔር ተገሊጹሉ ሞ ተገሊጹ ታቦት አርኢዎ ታቦት አምጪው ከፍ አቢልዋ አብዝ ምድር ዚ ድንኳን ሰሪሑ ከፍ አቢልዋ ያ ካቦ ዚያ ተሸኪሞማ ሒዞማ አብ እስራኤል ኢትዮማ ተሸኪሞማ ጽላሎት ስለዝነበረት ያ ታያ ጽላሎት ያ ሰብ ይሽከማ ነሩ ተሸኪሞማ ድማ አብ እስራኤል ኢትዮማ ሽሙ ብሩኽ ይኹን ታ ጽላሎት ዝነበረት ተሸኪሞማ አብ እስራኤል ኢትዮማ ኢየሱስ ግን እዚያ ታቦት እዚያ ቤት መቅደስ አውጻ አቢሉ አውሽጡና አትይዋ ክልተ ደደንቆ ይራዩ ኢየሱስ አበይ እትይዋ አውሽጥና ሙሴ ግን አብ ድንኳን እትይዋ ጽላሎት ስለዝነበረት ሐላፊ ስለዝነበረት ስለዚህ ናናቶም ስራሕ ይሰርሑ ነይሮም ኢየሱስ አውሽጥና እትይዋ ናይ ውሽጥ ስለዝኾነ ኢየሱስ ስሩዕ ሁሉ ናይ ውሽጥ እዩ ኢየሱስ ናይ ልቢ ናይ ውሽጢ ሙሴ ኸ ናይ ደገ ስለዚህ ናናቶም ስራሕ ኣለዎም ከምዚ ኸማይ ክብሎ ከሎ ጽላሎት ይንበር ሓቂ ይኮነ ኢየሱስ ሓቂ ምዃኑ ኣይፈለጥዎን ሓደ ሰብኣይ ግን ገሊጽዎ ጸሓፊ ዕብራውያን ምዕራፍ 1 ዕብራውያን 1:2-3 ቀደም መን ምዃኑ ኣኡሎቲ ኢየሱስ መን ምዃኑ ምዕራፍ 1:2-3 ዘለናቱ አምላኽ ብዙሕ ሰዓን አምላኽ ብዙሕ ሰዓን ዕብራውያን ጽባያን ጽባ አላ ካብ ክልተ ቀጽላ ካብ ክልተ ባን ኩሉ ኦኬ ካብ ክልተ ስም እሺ ኣብዘን ዳሕሮት መዓልታት ንዓይ ንኣና በቲ ወራሲ ክርስቶስ ዝገበሮ ወራሲ ሁሉ ዝገበሮ ብእውን ዓለም ዝፈጠረዎ ገይሩ ተዛረበና ንሱ ናይ ክብሩ ነጸብራቕ ቅርጺ ባህሪኡ እንከሎ ኩሉውን ብሓይሊ ቃሉ ጸዊሩ ኮሎስ ምንጻሕ ኃጢአትና ምስ ገበረ ኣብ ላዕሊ ኣብ የማን ግርማ ተቐመጠ ሕጂ ኣብዚ እንታይ ይገብር ኣሎ ኩሉ ቀደም ዝዛረብ ዝነበረ ቀደም ዝዛረብ ዝነበረ አምላኽ ምዃኑ እዚ ናይ ዕብራውያን ጸሓፊ ክገልጾ ከሎ ንርኢ ሽሙ ብሩኽ ይኹን ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብዚ እንታይ ብሎ ንኹሉ ቃሉ ጸይሩ ከሎ ኢልዎ ናይ ቀደም ኣቦታትና ይዛረብ ዝነበረ ኢልዎ አምላኽ ምዃኑ እዚ ይጽሕፍ ኣሎ ይገልጸሎ ማለት እዩ ሽሙ ብሩኽ ይኹን እግዚአብሔር ዓቢ ኢየሱስ ክርስቶስ ብርሃን እዩ ብርሃን ድማ ናብ ጻልማት የብርህ ጻልማት ድማ ይሓዞን እዩ ቃል አምላኽ ድማ በብርሃን ጥራይ ዝፍለጥ ብዘይ ብርሃን አምላኽ ክትፈልጦ ይትኽእልኒ ስለዚህ ቃል አምላኽ ብርሃን እዩ ብርሃን ድማ ናብ ኩሉ ዝግለጽ ስሙ ብሩኽ ይኹን እግዚአብሔር መጀመርታ ኢየሱስ ፍቅሪ አሜን ፍቅሪ ስለዝሃበና ብፍቅሪ ጥራይኻ ንአምላኽ ክትፈልጦ ትኽእል ፍቅሪ ሰብን ፍቅሪ ኢየሱስን ክንርኢና መጀመርታ ሰብ ንመን ይዘፍቅር ንአምላኽ ይዘፍቅር ንምንታይ ኢና ነፍቅሮ ንአምላኽ ፍቅሪ ስለዘእተወና ኢየሱስ ፍቅሪ አባና አቀሚጥዎ ስለዚህ ኢና ነፍቅር ኢየሱስ እንተፍቂርና ድሕሪኡ ድማ ንመን ኢና ነፍቅር ነንሕድና ንፋቅር እንድሕሪ ፍቅሪ ኣሎ ንኹሉ ኢኻ ትስዕር ኣብ ውሽጥኻ ዘሎ እቲ ናይ እግዚአብሔር ኣቐሚጡ ዘሎ ታቦት ኣብ ውሽጥና ዝሰርሓሉ ብፍቅሪ ጥራይ ሽሙ ብሩኽ ይኹን እግዚአብሔር ፍቅሪ ልዕሊ ኩሉ እያ ፍቅሪ ዘለዎ ሰብ ነንሕድ እዩ እንታይ ይገብር ይሸፋፈን ጴጥሮስ 4 ቀዳማይ ጴጥሮስ 4 ካብ 8 ክሳብ 11 ፍቅሪ ኣብ ናንሓትሕትኩም ሃልሃል ትብል ፍቅሪ ተሃልኹም
فقرسي بزح حتياتها تخد دحر تفقرا فون كاسب حتياتو تخدنا ليها شوفنا ليها سئل كاي سقالو عنيها تايتو غبرايها تفقرا سلا زخونكا بزح نغير يخا تخدنلو منتاي فقري كاب املاح يا فقري اي تقالعنيا فقري نقول لي انت اي تغبر تشفنيا تحقفيا ويتانا يسوع كريستوس حتياتنياتا انتاي غبروم نيري يشفنالهم نيرو حتياتهم تاي غبرولهم نيرو يعليلهم نيرو مسوم حتياتنيا ايبلومني مسوم كفيلو بلعو نتا حتيات ግን بطبب غيرو بفقر غيرو يعليهم نيرو ስለዚህ እዚና ይላዓለ ትምህርት ዝሆነ እንታዩ ካብ ፍቅሪ ዝምንጩ ፍቅሪ ድማ ኢየሱስ ክርስቶስ እዩ ታ ፍቅሪ ድማ አበያ ውሽጢ ስለዘላ ውሽጢ አይትረንያ ታ ፍቅሪ ታ ታቦት ኣብቲ ታቦት ስለተቀሚጣ ዘላ ኣብቲ ናይ እግዚአብሔር ጎይታ ኢየሱስ ክርስቶስ ስለዘቀመጣ ኣብያ ዘላ ታ ፍቅሪ ሽሙ ብሮኽ ይኹን እግዚአብሔር ፍቅሪ እንተለወ ጥራይ ሰብ ኣብዚ ምድሪ ክስዕር ዝኽእል ፍቅሪ ድማ ኢየሱስ ክርስቶስ እዩ ሽሙ ብሮኽ ይኹን እግዚአብሔር ኣብ ብሉይ ክዳን فقري أين برتن حق ترايا نيرا تأزازيا نيرا تمالي تأزازي لي زارب نيرا حونا جاب هير مسجن نعنا جن ناي فقر تأزازي تواهبنا سومجن جبر أي تكبر تواهبنا من تاي تي زجبروا زنبرة كله بجبري نحنا جن بفقرينا نكبر شو مبروك يكون فقر دماء يسوع كريستوس تدقق زنبرة تابوت أوش أنا خوين نتاي جبر كنا فقري جبرنا دايت أريسب أبت تابوت أي قربني نيرو نحنا جن بعلو صريحه أسريو تتابوت أبانا قميتوا ويكا تبيت مقدس يجزي أبير أبانا قميتوا سلزق أمطت رأينا أنتاي نقبر نحنا منش نفلفل سناي نفلفل تفقري ملكو تاو فقر نفلفل شو مبروك يكون يجزي أبير إذا فقر دم أبي يزلا أبي يسوس فقر كابي يسوس يزبقس قدم حتيات أنت جيرهم بحتياتهم تاي قبر نيرهم يقذفوا نيرو سمايات كاون يخلكل نيرو يعصى نيرو سمايات كاون تاخون يعصى نيرو حجين زعصى سمايات يبلنا كريستيان قدم دانيال زي نغوس فارس انتاي غير وي سمايات عاصي وي صلوت كيملس عاصي وي حجين سماياتنا تعاصي اينبل حسابي امرو يدعصوناي سمايات تعاصيونا غلمله زبل يبلنا حدش كدان انا يدعصو بعين منتاي امرو انت زي تحدثه بفلطات أملاك أنت زي ملته أمره يعصم سماياته يعصم قدم جن واقع سلذي تخافله اتحق أنيا زخانة قويتا يسوس سعو موسيا يكفل اللون واقع يوم تراين يرحت يعطون بر واقع يكفل اللون يسوس كريستوس جن واقع خفيلو تا تابوت حفا بيلو ويكا تا بيت مقدس حفا بيلو وشتنا أتيو بواقع مخفال يا تأتونسا تاي الوم زيا بيت مقدس زيا كفرسا يمو سالساي معالتي كان سايلو أفريسو أي تا بيت مقدس بيت مقدس بعلي نير واقع بعلي كفيلو دمان تاي غير واي افريسو وشتيتيوا واقع خفيلو مسيغن سلازي كفله تا غبر خيليو ولا حنتي كتوانا يكيلني صلالوتي نيرو انا بزي خيدا لخو زي صلالوتي تري لهم كومي نيرو مسي انا حقي يكونن تخكل زريت ايكونن زريت انا حجي كومي نيرو مسي صلالوتي زبلانا مصحف قدوس سمو بروخ يكون سلازي صلالوت حجون عبد الزمان زي سبات انتاي زبل الله عبد المدر زي عبد الزمان زي تابوت عبد المدر الله يبلو دك إسرائيل الله أنت يلوم من البات أما صحف قدوس انت لينا يا تابوت يلا انت أورجينال جن تابوت ناي كريستيان ديو تابوت ناي أيهوديو ناي أحزاب أي نبرن كريستيان جن قويتا يسوس مسوسة تا بيت مقدس دقز نبرت وشت زغيروا وشت سلازقتوا حج تابوت تبال او وشت يازلا ويكا بيت مقدس يا املاح يا تبال بيت مقدس نحنا هنا تا قدم عبيت وشت بيت مقدس زنبر انتاي تابوت حج جن تابوت انتاي ابي زلا او وشت سبي زلا سلازي ساعات زي لم معلتون እግዚአብሔር بزقال زي سمع زبلا بيت مقدس يا املاح تكون تخونكا بيت مقدس املاح كريستوس وشت تي واي دغ يلان بيت مقدس دقة غايت دله تابوت دقة يتدله سنا أيهودي أنيرا ناي كريستيان أيكونتن كريستنا خاب يسوس يا جميرة كريستنا كابي يا جميرة كاب يسوس دم ما تابيت مقدس وش تسوي يتيوا دقة أنت دليها أيهودا أخذ كون الله كا أيهوداون بس عزي
ويتا يسوس بحج خمس يوم زبلو سلازي كريستيان انت قنكا كريستوس تأمن تقنكا بيت مقدس وش تسابيها قميطوا دقا يلان زقال الزين اب كل زم حلالف سلازلو بيت مقدس أبي زلو أو وش تسابي زلو سلازي وانجيل كا بيت مقدس وش تسلازقتا وانجيل لنا نزارب حقي كنا نزارب حق دقا قميطوا موسى دقا قميطوا نير تابوت أملاخ ويكا بيت مقدس انت قميطوا نير تندا سريح تندا تقمط نيرا سلمون كا غزا سريح لا نيرو مدراويت كريستوس غنا وشتنا قميطوا زيا بيت مقدس زيا دما اب غويتا زامنه طراي زلو كالي يبلون متحان سلازي بكريستوس يسوس نبل بزي كريستوس انتاي غيري متحان اوشت سبا قميطوا سلازي شمو بروخ يكون اغزابير سلازي اغزابير لوم معالتي تسمع نفسي كدحن يصللخ لوم معالتي نزقال تسمع ابرحقن قربان نزقال تكتاتل بيت مقدس ياو املاح بكريستوس طراي تسرح موسى دغيو كاب اغزابير ابو تقبيلوا دغي قميطوا حق خمو سلازبله بتحق مسرت كريستوس يسوس كريستيان انت قونكا ግን ቤት መቅደስ ውሽጥ ካይምበር ደገ ይኮነ ስለዚህ እግዚአብሔር ቤት መቅደስ ውሽጥ ገይርዋዩ ውሽጥ ከም ዘላ ድማ ኩሉ ሰብ ክፈልጥ ይግባዩ ኣብ መጽሐፍ ቅዱስ ፈትሽካ ይትረኽባን ኢኻ ኣብ ብሉይ ክዳን ንአይሁድ ንክርስቲያን ኣይኮነት ንአይሁድ ክርስቲያን ኢልካ ሽምካ ትጽውዕ እንተ ኮንካ ታቦት ዝበሃል ኣብ መጽሐፍ ቅዱስ የለን ኣብ ሓድሽ ክዳን ويتا يسوس كريستوس بيت مقدس زنبرت تابوت زنبرت عوشت سب زقمطا كريستوس كريستنا كاب كريستوس كم جمر سلازي تابوت مالت بيت مقدس هياو املاح عوشت سب يا قميطوا سلازي كريستوس رخب كريستوس دليو اغزابير دما خبر حالكاي قال املاح هياوي قال املاح هياون مسلطني كلت زعفو سيفي لو كلت زعفو سيفي سيف بزعف الله بزي أنت ورير كانت على أحد قتل بزي أنت ورير كان أخاي قتلك بفديل أنت بيلكاي قتلك سلازي قال أملاح بمقلاد بمردة كتم ببالك شو مبروك يكون إجزابير سلازي لهم معلتون إجزابير يزارب الله تسمع إذن زلاته يسمع حفيو سلازي تابوت عوشت إيز الله بيت مقدس يا أملاح عوشت إيز الله سلازي إجزابير عوشت إيز الكب شو مبروك يكون إجزابير تيا إسرائيل تشكيم ما زنبرو حجي يلان ساد مانا أيهوديا سلازي كريستيان انتقونكا عوشتي زلا أيهوداو انتقونكا ها كتبل تخليها كريستوس لدي تقبلك كريستيان يلكا تسوي انتقونكا جن يبلكان يبلا الله خلوم معلت زم حلال فالله شو مبروك يكون إجزابير من مزيح حتى دخانلو حتى تويكا مصحف قدوس أم إجزابير كجلس الكاي جلس الكان تقينو خا منفس قدوس يزجلس دك إسرائيل منفس قدوس لزي جلس اللهم كم زخ ماي سلازي ولا موسى اندا ولو ترايك ساب مودا هذا ثاني يسوس كم موسى يكون كم زخ ماي سلازي ولا تقسن تاي تقيم الله كم زخ ماي سلازي ولا كم زلا تامبي بما كم موسى يصبي نورو يسوس جن كم موسى يكون يسوس أملاخيو مدحاني كل زغيليو ملكن سلطان الله كموت يايلو ما يتو ختسيل هونو بصحف كم تصحف كوينو كم تصحف دماغ متي يا واي غواساينس هي وزلوا قاسايو نزل عالم زنبرد ماي سلازي قال أملاح كم زلاتو انت وسيت كايو فديل يخون الكا فديل يقتل منفس دم انت يقبر هياو يقبر سلازي هياو كتكون تقونكا لو معالتي مقدس أملاح كتكون عوشت خاطو والكا بزنا غرزي تسمع زلاتو اذني قبلو يزحن وانجيل ينقر الله لو معالتي بيت مقدس هياو أملاح عوشت سبيا عبدقى يلان تابو زبال يلان يبلا الله لو معالتي بيت مقدس ياو أملاح كريستوس يسوس عوشت سب غيرواي سلازي لوم معالتي اغزابير فتش زقال زي حكايك اذن غامت يوم تفتش كجمر يا خد حين دمايخ هاللويا ابز وش زلهم سلا زملاتكم تيوم زي ملطو سمعوا زلو نقوم يزارب زلو كريستوس زي تقبلوا سبات بيت مقدس ياو أملاح عوشت سب زغبرا يسوس كريستوس وشت مزغبرا دما السادما ابيمان أملاح تقمت أكا شو مبروك يكون سلازي እግዚአብሔር عبيب قدم أبلوي كدان كبيد نيرو عزو سمايات يعصو نيرو حجيكن سمايات عيصني منتاي سمايات حنسابن حوارن بدمو خفيت وي حجي سمايات عصيله انتلكا امروخا يتعصي زلمبر እግዚአብሔር عيصني سمايات عصيو دانيال نغوس فارس عصيو نيرو سمايات 11 معالتي
لليوا عطيوا نيرو نمنتاي غويتا يسوس واغا سلا زي كفله تعطي نيرو بنيشت ነገር تعطي نيرو حدا قال كمان كننبو بينا شمو بروخ يكون እግዚአብሔር حدا سبعي ድማ ንሱ ምስ ሞተሉ ሆሴ ሽሙ ብሩኽ ይኹን ኢሳይያስ ምዕራፍ 6 አንብበለይ ሽድሽተ ካብ 4 አንብበለይ ድምጽ እቶም ዘድሂው እቲ መሰረት ልዳቱቲ አንቀጥቀጠ ንዓን ካብ ሓደ አንብባ አይጻፍኩ አነ በታ ንጉስ ዑዝያ ዝሞተል ዓመት አነ እግዚአብሔር አበሪኽን ልዕል ዝበለን ዝፋን ተቐሚጡ ከሎ ረኢኽዎ ዘፈራት ልብሱ ከዓ ነቲ መቅደስ መሊእዎ ነበረ ኣብ ልዕልኡ ድማ ሱሪፌል ቆይሞም ነበሩ ነፍሱ ወከፎም 6 ከንፊ ኣለዎ በትኽልተ ንገጹ ይኸድኖ በትኽልተ ድማ ናእጋሩ ይኸድኖ በትኽልተውን ይነፍር ነበረ ሽሙ ብሩኽ ይኹን አሜን ስለዚ እግዚአብሔር ይመስገን እዚ ሰዓት እዚ እንታይ ኮይኑ መስለካ እዚ ሰብኣይ እዚ ዑዝያ ምስ ሞተ ክብረ አምላኽ ርኢዩ ክብረ አምላኽ እዩ ናይ እግዚአብሔር ክብር ብሙላት ኣብ ልዕሊ እዩ ንምንታይ ክብረ አምላኽ ርኢዩ ኣብቲ ዘመን እቲ ዝኾነ ነገር ተዓጊቱሉ ነይሩ ክብረ አምላኽ ከርኢ ኣብቲ ቦታ ተዓጊቱሉ ነይሩ ንምንታይ ሓጢያት ይዓግተክታይ ሓጢያት ናይ ከባቢኻ ናይቲ ቦታኻ ሰማያትካ ይዓግት እዩ ለምጽ ነይርዎ እቲ ሰብኣይ ቁሩብ ንክዝክሩ ካልኣይ ዜና ኣውፃለይ እሞ ካልኣይ ዜና 26-23 ዑዝያ ድማ ምስ ኣቦታቱ ደቀሰ ምስ ኣቦታቱን ቀበርዎ ንሱ ለምጻም ነበረ ይብሉ ነበሩ እሞ ኣብታ ናይ ነገስታት መቃብር ዘላ ምድሪ ቀበርዎ ኣብ ክንዱኡ ከዓ ወዱ የታም ነገሰ ኣክለካ ለምጻም ነበረ ለምጺ ኣብ ደቂ እስራኤል ለምጽ እንተሎ ሰብ ይፈልይዎ እዮም ስለዚ ሰማያት ይዓጽወሉ ነይሩ መራሒ ናይ ተዓዲ ነይሩ ብዙሕ ነገር ይዕጸወሉ ነይሩ ለምጽ ዘለካ ክትመርሕ ከለኻ ተዓጽ ዲኻ ትኸፍት ተዓጽ ኢኻ ንጉስ ፋርስ ንምንታይ ሕጂ ክዕጸወና ዘይክእል ሰማያት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሓንሳብን ሓዋርን ስለዚ ኸፈተና በአእምሮይ ዘይምርዳእ ቃለይ እንተ ዘይተዓጸልኒ ኣየጸኒ ሽዑ ግዜ ግን ለምጽ ናቱ ሓጢያት ነይርዎ መራሒ ሰማያት ይዕጸ ነይሩ ንሱ ምስ ሞተ ግን ክብረ አምላኽ እንታይ ኮይኑ ተኸፊቱ ተዓጹ ዝነበረ ተኸፊቱ ለምጽ የብሓጣት ሓጢያት እዩ ዝቁጸር ከምዚ ሕጂ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምስ መጸ ግን ለምጻማት ይሕዞም ነይሩ ሃሌሉያ ለምጻማት ድሕዝ ክሳብ ድመጽእ ነገራት ይዕጸ ነይሩ ሰማያትካ ይዕጸ ነይሩ ሓጢያት ኢሉ ይባር ስለዚ ሰዓዚ ለምጽ ዝበሃል ኣብ ሰባት ጻዕዳ ገለመለ ድወጽእ ፍንፉን እዩ ነይሩ ኣብ ብሉይ ክዳን ሓጢያት እዩ ነይሩ ሕጂ ግን ሓጢያት ኣይኮነን ክርስቶስ ወሲድዎ እዩ ለምጻማት ክሕዞም ጀሚሩ ብኢዱ ቀደም ለምጻም ብኢድካ ኣይትሕዞን ኢኻ ስለዚ ሰማያት ዓጽዩ ነይሩ መራሒቱ ኮይኑ እንታይ ገይሩ ነይሩ ሰማያት ይዓጽ ነይሩ ለምጻም ስለዚ ነበረ ንሱ ምስ ሞተላ ግን እንታይ ኮይኑ ሰማያት ተኸፊቱ ክብረ አምላኽ ክሮቤላት ርእዎም ሓጢያት ሰማያትካ ይኸፍት እዩ ሰማያትካ ዕጹ የብሎ እቲ ሓጢያት ምስተኣለ ግን ምስተቐብረ ግን እንታይ ኮይኑ እዩ ሰማያት ተኸፊቱ ደቂ እስራኤል ንምንታይ ሓጢያተኛታት ይቐዝፎም ነይሩ የተስኦም ነይሩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ግን ቀዚፉ ድዩ ነቲ መርገም የውፅኦ እሞ ነቲ ሰብ ብሩኽ ይገብሮ ንዓና ከምኡ ጌርና ኣብ ውሽጥና ዘሎ መርገም ኣውፂዎ ኣብ ውሽጥና ዘሎ ሓጢያት ኣውፂዎ ኣብ ውሽጥና ዘሎ ኣጋንንቲ ውፅዎ መጀመርታ ነቲ ቆልዓ አንገርጊሮ ውፅዎ ብሩኽ ሰብ ጌርዎ ንዓና ከምኡ ጌርና ጎይታ ኢየሱስ ኣናጊፍ እንታይ ጌርና ብሩኻት ጌርና ስሙ ብሩኽ ይኹን ስለዚ ኣምላኽና ኣምላኽ እንታይ እዩ ኣምላኽ ንኩሉ ዝፈውስ ጎይታ እዩ ስለዚ ሙሴን ኢየሱስን በበይኖም እዮም ደቂ እስራኤል እንታይ እዮም ተታሊሎም ከምዚ ኸማና ምስ በለ
بقى تايلو مصحف قدوس እግዚአብሔር እንተ ዘይገለጸልካ ከም ዘሎ እንተም ቢብካ ትጠፍኢኻ ንምንታይ ቃል አምላኽ ብርሃን ክህልዎ ኣሎ ስለዚ ሰማያትካ ዝዓጽው ዝነበረ ቀደምታይ ነይሩ ኃጢአት ነይሩ ሕጂ ግን ሰማያት ዝዕጸየላና ተማለ ንግስት ነና አእምሮ ኢሉ ይገልጾ ነይርናቶ ስለዚ አብ አእምሮይቲ ኃጢአትና ሕጂ ንዓጽዎ አእምሮና በፍላጻ አንተ መሪዎ ተተቀበልና ተፍላጻ ነገራትና ከቢድ ጌና አቡናን ተስኢልናዮ አእምሮይ ተዓጽይ ዘሎ እምበር ሰማያት አይኮነን ነገራታይ ተዓጽይ ዘሎ እምበር ሰማያት አይኮነን ሰማያትና ሐንሳብና ሐዋርን ብደሙ ከፊል ወይ ታማጋራጃ ካብ ታሕቲ ካብ ላዕሊ ክሳብ ታሕቲ እንታይ ገይር ወይ ተርቲራ አብቂያ ታታቦ ሽዑ አብቂያ ውሽጢ እቲ ዋሽዑ ግዜ ስለዚህ ዝጎይታ እዚ አምላኽና እዚ ገላጽ እዚ አምላኽና ተማህራይ ንመን ይዝመስል ንመምህሩ ሽሙ ብሩኽ ይኹን እግዚአብሔር አምላኽና አምላኽ ብሩኽ አምላኽ እዩ ግብረ ሐዋርያት ምዕራፍ 4 ካብ 13 ዘሎ ተማህራናቱ ክንሪኦም ኢና ካብ ላዕሊ ጥራይ ተማሃሩ ሰባት ክንሪኢና ኣብኡ ትምህርቲ ዘይነበሮም ካብ ላዕሊ ግን ተማሂሮም እዮም እንታይ ከም ዝኾኑ ከዓ ንመን ከም ዝመስሉካ ክንሪኦም ኢና ትብዓት ጴጥሮስን ዮሐንስን ምስ ረአዩ ዘይተማህሩ ጨዋታት ሰባት ምዃኖም ከዓ ምስ ኢየሱስ ከም ዝነበሩ ምስ ተረዱ ገረሞም ምስ ኢየሱስ ከም ዝነበሩ ድማ አላለይዎም ሕጂ እዚኦም ስንታዮም ዘይተማህሩ ጨዋታት ጨዋ ዝገብር መን እዩ ናይ ላዕሊ ትምህርቲ ናይ ሰማይ ትምህርቲ እንታይ ዝገበረካ ጨዋ ፍደል ዘይትፈልጥ ናይ ላዕሊ ትምህርቲ ስለ ዝኾነ ናይ ላዕሊ ጥራይኻ ትመልእ ናይ ላዕሊኻ ናብ ላዕሊ ዝወስደካ ሽሙ ብሩኽ ይኹን እግዚአብሔር እዚኦም እንታዮም ዘይተማህሩ ጨዋታት ስለዚ እቶም ብሩኻት ንስኹም ናይ ላዕሊ ሰባት ኢኹም ትምህርትኹም ካብ ላዕሊ እግዚአብሔር ትምህርቲ ካብ ላዕሊ ከም ዝናብ እዩ ዝዝንቦ ትምህርቲ ናይ እግዚአብሔር ካብ ላዕሊ ሽሙ ብሩኽ ይኹን እግዚአብሔር አምላኽ እንተ ዘይገለጸሉ ሰማይ ክዛረብ ይሉ እግዚአብሔር ክዛረብ የምስ በለ ከም ዝናብ ድማ ከፍምሰ ኢሉ ዘዳግም 32 ካብ ሓደ አንብበለይ እንታይ ከም ዝዛረብ እግዚአብሔር ከመይ ገይሩ ከም ማይ ዝምሰል ቃል አምላኽ ምስተዛረበ እንታይ ዝገብር ኣብ ውሽጡ ተቃል ካብ ሓደ ጀሚርካ አንብበለይ حدن كلتن ثلاثة 32 زداقم كزارب يمو سمعت صند بلو مدرخا قال افي تسمع كزارب يمو سمعت صند بلو مدر دما قال افي سمعي تسمع يزبل እግዚአብሔር ስለዚህ እግዚአብሔር مستزاربه መጀመርታ መላእክት ሁሉም ይሰምዑም ዛሬ ሰማያት ማለት ሰማይ ማን ይዘሎ እግዚአብሔር አሎ መላእክት አሎ አብ ሰማያትን ሰማይ ዘሎን ሰማይ ዘሎን ሁሉም ይሰምዑ ምድር ድማ ቃል አፈይ ስምዒ አብ ሰማይ ተሰምዑ አብ ምድር ድማ ይስማዕ ተቃል አምላኽ ምስተዛረብ እዚ ትምህርትና ይላዓሊ ትምህርትና ይላዓሊ እንታይ ክዛረብ የሞ ይዝብል እግዚአብሔር ሽሙ ብሩኽ ይኹን እግዚአብሔር ክዛረብ የሞ ኢልዎ ሰማያት ጽን በሉ ምድር ከዓ ቃል አፈይ ትስማዕ ትምህርተይ ከም ዝናብ ይኻፊ ዘራባይ ከዓ ከም ዛዕዛዓ ይወርድ ከም ጥምቂ ኣብ ልዕሊ ለምለም ከም ብርቱዕ ዝናብ ኣብ ልዕሊ ሳዕሪ ስም እግዚአብሔር እነግር ኣለኹ እሞ ንኣምላኽና ኣዕብይዎ ጂሰስ ቦገረም ቢበዋ እግዚአብሔር ይባረክካ ስለዚህ ይዛረብ ኣለኹ ኢልዎ ሕጂ ዛዕዛዕ ዝብል ማይ ትፈልጡ ምሽ ማይ ዛዕዛዕ ምስ በለ ጽቡቕ ገይረ ደስትያ ካብ ሰማይ ተማሃረ ሰብ ጽቡቕ ገይረ ዝሰቲ نعي تقبلني لو كاب كبدو رباطات وحيز ما هيوت كفتي ازي تناي سماي تمرتي ناي سماي تمرتي وشتخا يدستيو او وشتخا زعزع يزبل مع البيتروس نزيوم تماهيروم تماهرنا يز ممهر زيوم نيرو شمو بروخ يكون እግዚአብሔር ካብ ላዕሊ ተማሂርካ ጽቡቕ ኢኻ ትሰቲ ጽቡቕ ኢኻ ትፍልፍል ጽቡቕ ማይ ኢኻ ተውጪ ማለት ሽሙ ብሩኽ ይኹን እግዚአብሔር ስለዚህ ትምህርትና እግዚአብሔር እንታያ ናይ ላዕሊያ ናይ ላዕሊ እንተ ኮይናኻ ልዕሊ ኩልያ ሽሙ ብሩኽ ይኹን እግዚአብሔር ስለዚህ እዚኦም ተማሃረና ኢየሱስ ክርስቶስ ንመን ይመስሉ ነይሮም ንመምህሮም ስለዚህ ንሕና ኩሉ ግዜ ንመምህርና ክንመስል ይግባአና መምህርና ድማ መን እዩ እግዚአብሔር አቦ እዩ መንፈስ ቅዱስ ድማ እዩ አነ ዘምሃርኩኩም ኩሉ ክነግረኩም ኢልና መንፈስ ቅዱስ ኢየሱስ ክርስቶስ ምሳምሃረ መንፈስ ቅዱስ ድማ ልኢኽና መምህርና መንፈስ ቅዱስ ሽሙ ብሩኽ ይኹን ስለዚህ ካብ ላዕሊ ተማሃረ ኩሉ ግዜ እንታይ ኣለዎ ንመምህሪ ዝመስል
نممر انت مسيلكم كا خلاص اخيلو مالتو نمسل رأيوهن لوط إنا يزبل تقال نعملاق إنا مثلنا هنكيدنا نعملاق أنت مسيلك أبز مدرع عوتيخا أب سمايات عوتيخا نخل عوتيخا سلازنا عملاق كنمثلينا እግዚአብሔር هلهم معالتي يمهرنا تصنع دقخي كاوي تمهر كلهم دقخي حدا خي ترف كلهم لهم معالتي تمهركم يهم كاوي تمهركم كاب العلي دقخي كاب እግዚአብሔር تمهر كونو يوم سلام دقخي دم عبك خوني كاب እግዚአብሔር تمهر صب انت الله سلام عبيز خوني كبابيخا سلام تخون نابز بوتا سلام تخون سلازي تمهرونا يسوع كريستوس رينا يمنا ጨዋታት ኮይኖም يوم ጨዋ ዝገብረካ መን እዩ መንፈስ ቅዱስ እዩ ሽሙ ብሩኽ ይኹን ቀደም ዋለ ወደይ ጨዋ ይብሉ ነሮም አቦታትና ብልምዲ ጨዋ ኢየሱስ ዘለዎ ትራይ ካብዚኦም ዓሌታ ጨዋ خنا መርዓይና ወደይ ወይ ካጓለ ይባሃል ነሮም ጨዋ ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ዘለዎ ትራይ ጨዋ ዝገበሮም ጴጥሮስ ራእዮ ገፋፋይ ዓሳ ዝነበረ بإسرائيل تاريخها قفاف عسى تجاوين تكون كافن فونيها يسوع مسأتهم كنت أخوينهم زي تمهارو جواتات يلوا سلازن الصغار قويتا مستقبلكم تأخوينكم يهم جواتات بروخاتكم يهم سلازي جواز قبركا نايك زابير منفس شمكا مجمر تغيرك علم أوزنا بركا بعلم تمرح سيستم أمرها كله بعلم تجزي زنا برا انتهي تسويكا أماني بمثلال بحث بلكا زنبره بإسرائيل بحث بلكا شمكا إسرائيل يغيره شمو بروغ يكون إكسابير أملاخ زغيركا سب تحقوس بقويتا تحقوس سب عرفت الله سلام الله سلازي لهم معالتي إكسابير شمنا غيره وي شمو تغير سب دما إكسابير مجمرتا زفلت أكاي قالي زفلت أكا قالوا مسفلت أسب انتاي قبر صبوي تحسب تجمر منفس قدوس انت قليتك صبوق تحسب تجمر شمو بروخ يكون سب صبوق زحسبه مني እግዚአብሔር እዩ صبوق زحسبك مني እግዚአብሔር ጥራይ ካሊ የለን شمو بروخ يكون ሚክያስ ምዕራፍ 7 ፍቅድ ምዕራፍ 6 ካብ 8 አንብበላ እስኪ አንተ ሰብ ትብል ትፈልጣ ያኻ عتاسب نسوسنا يزبل يفلتك እግዚአብሔር ሲ ቅንዕና ክትገብር ምሕረትካ ክትፈቱ ምስ አምላኽካውን ብትሕትና ክትመላለስ እንተ ዘይኮይኑስ ካባኻ ዝደልዮ እንታይ እዩ እንታይ ንብልኒ አንተ ሆይ ካብ እግዚአብሔር ተማሃረ እንታይ ተማሃይርሎ ቅንዕና ክገብር ምሕረትካ ክፈቱ ምስ እግዚአብሔር ድማ ክመላለስ እዚ ካብ ላዕሊ ተማሃረ ሰብ ካብ ሰማይ ተማሃረ ሰብ ከምዝታት ይዝፈቱ ካላ አይኮነን ዝፈቱ እዚ ዘፍተወካ ኸመንዩ እቲ ናይ ላዕሊ ትምህርቲ እቲ ጨዋ ዝገብረካ አንታ ሰብ ይልዎ ሰናይ ዘበለ ዘፍለጥኩ አነ ይልዎ ሰናይ ይገብር ዲ ሰብ ቀደም አይገብርኒ ሰናይ ዘግብረና ናይ እግዚአብሔር ትምህርቲ ናይ ላዕሊ ትምህርቲ ናይ ትልዑል ነቲኦም ሰናይ ዝገበረሎም ሐዋርያት በዚዩ ትምህርቶም ሰናይ ዝኾነ ቅንዕና ይገብር بصدق يملالس بقدسنا يملالس بحق منتاي كاب العلي سلا تمهاري ناي እግዚአብሔር መንፈስ ስለ ዘሎ انت داي تገልጸልካ ቃል አምላኽ ሓንቲ ክትገብር አይተኸልኒኻ ቃል አምላኽ ክግለጸልካ ኣሎ ክግለጸልካ እንተሎ ድማ ለይትን መዓልትን ንአምላኽ ክደልለካ ገጹን ስደለኻ መንፈስ ቅዱስ ይገልጸልካ ምድላይ ካብ ሰብ ይገርመካ አምላኽ ሓንሳብ መንፈሱ ምሳበና ኩሉ ግዜ ገጹ ክንደልለና ኩሉ ግዜ ኣብ ህላውነቱ ክንአቱለና እግዚአብሔር ኮሚዩ ደጓ ኤርምያስ አንበበላይ እስከ 3:25 እግዚአብሔር ነቶም ዝጽበይዎ ነታ ትደልዮ ነፍሲ ሰናይ እዩ እግዚአብሔር ነቶም ዝጽበይዎ ነታ ትደልዮ ነፍሲ ሰናይ እዩ ትጽበድ ይኻሎም መዓልቲ ትደልድ ይኻሎም መዓልቲ እግዚአብሔር ሰናይ ናኻ ኮሚ ዝብል ተቃል አይወስኸሉኒ እቲ ምግላጽ ዝድልዮ ጥራያ ክገልጾ በመንፈስ ቅዱስ ኮይነ
اتمقلاء زي دليوغن بعلو تغليص له مقلاء زدليو كم تعن توين دالو بمنفس قدوس كينا قلصلكم اتمقلاء زي دليوغن بعلو قلوص كوميز بل ولا داغم سرانت شعاتن تدغلصن عن دقناني لو تدي تغلص دمان እግዚአብሔር ንገት ፈይልዎ አብሉይ ክዳን ናአና ግን ዘይ ተገልጸ ይብልናል መንፈስ ቅዱስ እንታይ ገብርናይ ኩሉ ጊዜ ይገልጻልናይ ካብሉይ ክዳን አይኮናን ዘለና ገላጽ መንፈስ አባና አሎ ናታይ እንታይ ክደልን ሐረር ክብል ጥራይ መዓልቲ ንደቁ እግዚአብሔር ከይገለጽ አይገድፍኒ ምንታይ ንሕና እቲ ደገ ዝነበረ ቤት መቅደስ አባና እትይዎ ተኸዊልዎም ነር ደቅ እስራኤል እድሉ ክርኢ ያአቱ ነር ሓደ ካህን ንሕና ግን كهننا تعوشتنا قميدوا شو مبروك يخون كاهن يخان السخا كاهن يخون السخي كيت سنبدا أنا كاهن يدبل بتبعت كاهن أنت زي بالكا جينا تشوفين الكالو مالتي تتابوت دقوت يخيال لها مالتي أنا كاهن يكتب لك قال ود أنا كاهن يكتب لك بتبعت كاهن زبل دسقا كان تقولين جينا نايموسيا نجرالو مالتي سلزي حنت حبتي انت إلاتني زيادة أي كبدتني إلاتني ويتها تقبل كدي خي وما حتى وش تخلدي أي زاربكني لا مو وش تخي إذا نقرك ما جمرت عم تحنك تفلت لك إله وش تخنت زي نقرك دينا متحن يدليك روما شو ما أنت أسكان بقولي طبعا صرت حمش زلا تاخم زقبر سب داقم مستولدن تاخم زبلك وش تقع سبكم زي يدليك دي عم بيبلاتي حبتي ده حرك ردا جميرو كاب 10 5 حساب 10 6 تحت زلهم ببالي روما شو من تغاب 10 5 هو كان موبايل هو نسخاتكم سي نتبوء غيرنا أبو إلنا نسوى على منفس ولدنت إخم أتقبلكم أمبر منفس بارنت كم بحدش نفرحات أي تقبلكم من سلازي أتم بمنفس أملاخ زمرحو زبلو نساتهم ولد أملاخ إيه ولد أملاخ مخانا غا أتي منفس بعليو مس منفسنا خوينو زمسكر ولد عندي هكا أنا حنسا ولد أملاخ مخانا تمنفس بعليو مس منفسنا خوينو زمسكر نايسب مسكرنا تعالو ديبزي سلازي كاهن ديخا ايكون كان ينغرا كايزو لبز قلصي السغا كاهن يخا ويكا داغم توليد كازبلكا تمنفسنا اغزابير ابا خوينو اب منفس سب كويني يمسكرلك مس منفسنا خوين تاغونا يمسكرلنا كابشو معالتي زيا حبت زيا ناتو كواي فلطاي حجي ترديوا سب حجي انتا خوينا زيا سب زيا حق تفلط يا جن امرو اسر زي تحدثه سيطان خاصة خلو نايسب كاب تسمع كسن ايت سيطان تسمع نيرا ايدا حنكن كاهن ايكون كني بلا نير ديابلوس حجي سب بمحداس حسابكم تلوط مالت نقال املاح نمفلات حجي امرها انت تلويط انا كاهن يلكا تكحدو انا دحينه انا امليطه داغم توليده بيت مقدس وشتي زلمبر دغيل كونن يلكا تكحدو يا حجي ابزغن مسكرنت لك يزلنا እግዚአብሔር አውሽጥና ሆይኒ ምስክረና አብ መንፈስና ሆይኒ ይመስክረና አበይ አብ መንፈስና መንፈስ ሰብ አሎ መንፈስ አምላክ አሎ አብ መንፈስ ሰብ መንፈስ አምላክ ይሐድር ቀደም መንፈስና ሙት ነሪ ቅድመ ጎይታ መቀባልና ሙት ነሪ ኃጢአት ከም ዝማይ ንሶሲዮኔና ጎይታ መስተቀበልና ግን መንፈስና ህያው ኮይኒ አውሽጥ መንፈስ ካን ስኻ ድሕንካ ያኻ አምሊጥካ ያኻ ጻድቅ ኢኻ ዝነግረካ አትዩ ማለት ስለዚህ ወቲ አቤት መቅደስ አበይ እትይዋ ጎይታ ኢየሱስ ውሽጥ ስለዛ አተወት ያ ብርሃን አትይልካሎ ማለት ሽሙ ብሩክ ይሁን ብርሃን ዛአተወ ሰብ እንታ አለዎ ብርሃን አለዎ ኢየሱስ ዓቢ ብርሃን አለዎ ብርሃን አይፈለጥዎን ደቅ እስራኤል መጽኦም ከሎ ብርሃን መጽኢሱ ብዛዓለም ከሎ ሳይፈለጥዎን ወንጌል ዮሐንስ ምዕራፍ 1 እስከውጽዎ ምዕራፍ 1 ፍቅድ 9 ተንብበለይ አብዛ ዓለም ሶም ከመላላስ ከሎ አይፈለጥዎን أثين نفس وكف سب زبره برهان حقي نب عالم يمتص نبره أصل
أب عالم نبره عالمون بقوه كونت عالم جنا عيفلت أطن هذا أب عالم نبره عالم بقوه كونت عالم جنا عيفلت أطن قد فهم عالم توم حجز فولتو عيفلت أون تقصيح يزوم ما بقى خيدهم كموسي زبالة كموسي تعيس بينور نقول زغيل نقول عالم زفت أرى أقول له أو مسيوهم خلو عيفلت أون سلازي قال أملاح ويك أنا قويتا يسوس كتفلت أنت هونك برهان يدليكا سلازي برهان نابس علمات يبري علمات دماء حزوني سلازي برهان كله وكالو نزغ تفلت شو ما برغ يخون جابيري مسجن أب عالم متينيري ويتا يسوس روحه زلها قربا زلها متينيرو جن عيفلت أون حججن قالوا له حججن قالوا أمن كدحني خا قالوا أمن كدحني خي بيسوس سم تسمع زلا نفسي قالوا أمن كدحني خي أب عالم يملالس نير قويتا يسوس كريستوس عالم جن عيفلت أتون لما عالتجن فلت طيب لا قويتا يسوس زقال ذنب بكاز الله السلاس الله متيو نير قويتا يسوس عبد المدري تملاليسو عالم جن عيفلت أون دللا يطرا يجرون كيدو سلازي أملاخنا بمنفس ترا يزفلت شو مبروك يكون እግዚአብሔር መንፈስ ቅዱስ ዘይገለጸሉ ሰብ ንአምላክ ክፈልጦ አይኪኒ ወይታ ኢየሱስ ብርሃን እዩ ሽሙ ብሩክ ይኹን ስለዚ ፍቅሪ ካብ ምንጭያ ምንጭ ድማ ኢየሱስ ክርስቶስ እዩ እግዚአብሔር ይመስገን አምላክ ዓብዩ ድሕሪ ሕጂ ታዳምለጥካ ካህን ምዃንካ ወይ ካ ታቦት ደገ ዝነበረት ቤት መቅደስ ኣብ ውሽጥኻ ከም ዘሎ ትፈልጥ እቲ ካልእ ትጽበን ትኾንካ ከዓ ሮሜ ምዕራፍ 8 فقد عسى شدشت أنبب رحق زلها وشتها እግዚአብሔር ክገልጸልካይ ብርሃን ክገልጸልካይ ሽሙ ብሩክ ይኹን لما عالتي እግዚአብሔር رحقን ቀረባን ዘሎ ህዝቢ እግዚአብሔር አምሂር ወይ ካብ እግዚአብሔር ክትመሃር ተጸበኻ ሰብ لما عالتي ተማሂር ካለኻ ካብ እግዚአብሔር ጭዋ ክትከውን ተደሊኻ እዚ ቃል እዚ ስማዓዮ ጭዋ ዝገበረ ናይ እግዚአብሔር ቃል እዩ ንጴጥሮስ ጭዋ ዝገበረ ንተጋው ጭዋ ዝገበረ እዚ ቃል እዚ ስለዚህ ዓለም ግን ጭዋ በምድራው ተማሃረ ጭዋ ያትብል መጽሐፍ ቅዱስ ግን ሰማያዊ ትምህርቲ ካብ ጌታ ኢየሱስ ተማሃረ ጭዋ ሽሙ ብሩክ ይኹን እግዚአብሔር ይመስገን አምላክ ይክበር በዚህ ጊዜ እዚ እግዚአብሔር ይመስገን ወዲእ ኣለኹ ተባረኹ አምላክ ሰማይ ይባረኩም ንበረኸት ኩኑ ጂሰስ